ديال راه جو كخوا رقم جوج ياك واحد جوج اعتقد لابارتي 3 هذا ما درناهش ياك الو أستاذ التمرين الثالث ما درناش صافي باش نعرف فين وصلنا في ليزيكزيرس دونك غادي نبداو نخدموا اليوم غنبداو من ليكزيرسيس رقم 3 وغنحاولوا اننا نكملوا غادي وصلنا الا بقى لنا شويه الوقت نعطيكم تمارين اخرين ان شاء الله الرحمن الرحيم صافي Très bien. Donc, notre série d'exercices est en commençant par l'exercice numéro 3. L'exercice numéro 3, les transformations chimiques diffèrent selon le type chimique et les conditions initiales et sont soit rapides ou lentes. Certaines d'entre elles conduisent et peuvent être utilisés dans différents domaines tels que la santé et ce selon des protocoles déterminés. Cet exercice vise l'étude de la méthode de solution des systèmes chimiques à partir de et l'étude du comportement des de cette déterminer sa constante d'acidité, transformation spontanée dans une pile. Bien, première partie, synthèse de aspirine au laboratoire et étude de sa réaction avec l'eau. Donc, l'acide acétylsalicylique ou l'aspirine peut être synthétisé au laboratoire à partir de la réaction entre l'acide salicylique et l'anhydride, et l'anhydride éthanoïque en utilisant le chauffage à flux selon l'équation de la réaction suivante. Donc, ils ont donné l'équation. Très bien, donc l'équation de la réaction. السؤال الأول donner le nom délimité par un pointillé fermé dans la formule logique de chacune des molécules de l'acide salicylique. واش ما كيتسمعش كاع مشكل ديال الريزو لا غير كيتقطع كيتسمع كلمات وكلمات لا كتسمع كلمه مقطعه مع كلمه كيتمزق الو مازال نو ماشي مزيان صافي دوك نتمنى راه نقلب على شي لوكا يكون مزيان Bien, donc, premièrement, donner le délimité par un trait pointillé dans la topologie de chacune des molécules d'acide salicylique et de l'acide. Donc, les deux fonctions qui sont entourées par cercle pointillé. Donc, on va contient l'acide salicylique et la fonction qui contient l'acide acétylsalicylique ou bien question citer les deux caractéristiques de cette transformation. Troisième partie,
choisir par mes montages expérimentaux le montage utilisé pour réaliser cette synthèse. Donc, nous avons trois, le montage numéro 1, montage numéro 2, numéro qu'on choisir pour faire réaliser la synthèse de l'aspirine. Quatrièmement, quel est l'intérêt du chauffage à reflux? Cinquièmement, on va introduire dans une fiole jaugée N1 égale à 0,1 mol de l'acide salicylique et N2 égale à 0,26 mol de l'anhydride éthanoïque et quelques gouttes d'acide sulfurique concentré après chauffage à reflux et les opérations de traitement et de purification, on obtient des cristaux d'aspirine de masse M expérimentale. La masse expérimentale de l'aspirine qui était obtenue à la fin de la réaction est 15,3 grammes. Calculer le rendement de cette synthèse, sachant que le réactif limitant est l'acide salicylique. Donc, le réactif limitant, c'est l'acide salicylique. Ils ont donné la masse molaire de l'acide acétylsalicylique ou bien l'aspirine. Très bien. Alors, j'arrête le partage. Voilà. تيبان دابا الخط ياك غنكتب هكا. هكا كيبان الأستاذ. تيبان إلا كان تيبان صافي نبدا. Alors bien, donc السؤال الأول قلنا premièrement, la première question, donnez le nom du groupement fonctionnel délimité par un trait pointillé fermé dans la forme topologique de chacune des molécules d'acide salicylique et de l'acide acétylsalicylique. Donc, si je prends l'acide salicylique, donc la formule topologique de l'acide salicylique contient, on a dit qu'il contient deux fonctions, la fonction OH et la fonction COOH. Donc, cette fonction qui était remarquée ou bien entourée dans l'exercice, donc c'est fonction ou bien groupement fonction ou la groupe fonctionnel d'alcool. Hydroxyde ou bien d'alcool. Donc, fonction d'alcool, donc il s'appelle groupe hydroxyle. Bien. Alors, pour l'acide acétylsalicylique, donc la formule topologique de l'acide acétylsalicylique est la suivante. Donc, elle contient la fonction O, C de liaison O avec le CH3 et le COOH. Donc, ils ont entouré cette fonction. Donc, c'est la fonction quoi? Fonction Esther. Bon. C'est fonction. Je connais Gouliache, une fonction Acide. Quoi? C'est pas une fonction acide. هذه اللي مقطرينها هذه. Esther لا أستاذ. Esther. Esther. C'est une fonction ester. Donc, on a R, C, O, O, R'. Donc, fonction ester.
Vous voyez bien l'acide salicylique fait deux fonctions. Il fait la fonction alcool, la fonction hydroxyle, et fait fonction acide, les COH. Alors que l'acide acétyl salicylique fait deux fonctions, fait fonction liée à ester ou fait fonction acide. Là, l'acide salicylique. Très bien. Donc, là, pour la première question. Pour la deuxième question, citez les deux caractéristiques de cette réaction. Donc, vous remarquez bien que la réaction اللي عندنا في le schéma اللي معطيانا شنو هي؟ donc عندنا réaction ما بين quoi؟ ما بين l'acide salicylique plus l'anhydride éthanoïque. L'anhydride éthanoïque, c'est une réaction اللي كتمشي في le sens واحد, il va nous donner l'aspirine, donc ASP, plus quoi? Plus l'acide éthanoïque. L'acide éthanoïque. Donc, c'est une réaction de quoi? De l'estérification, comme on dit, rapide. Là, donc, درس الآخر هذا. لأن réaction ما بين alcool وما بين anhydride. Donc, c'est une réaction rapide à total. Voilà, d'estérification. فيها باش كتبوها d'estérification rapide. Donc, le terme rapide a déjà le nom d'IALA. Il possède les caractéristiques suivantes. Donc, on dirait donc, il était fonction réaction liée totale. En plus, réaction liée rapide, comme dit le terme d'IALA, et réaction en plus au niveau thermique, c'est une réaction Très bien, exothermique. Bien. Alors, troisième question. Voilà. Troisième question. Alors, ils disent que choisir parmi les montages suivants, le montage qu'il faut utiliser pour faire quoi? Pour réaliser cette expérience. Alors, qu'est-ce que vous disiez? Quel est le montage convenable? Donc, le montage numéro 1. Montage 1. Comment il s'appelle? Ce montage de quoi? C'est un montage de? Chauffage à reflux. Chauffage à reflux. Montage, voilà, chauffage à reflux. Bien, il a خدينا le montage numéro 2. ما فيها بس حنا غندوزو عليهم كاملين. Montage numéro 2. شنو هذا المونتاج؟ دونك شنو فيه؟ إلا رديتو بالكم فيه تما كاين في عندنا ديك ليغلون ميغ ولا لابو ديك لو بالون بحال دونك يعني عندنا ان سيستيم ديال الشوفاج ياك لا كالوت شوفونت. ابخي عندنا ان ريفريجيرون ا بول بحال هذا دونك بحال الشوفاج ا غوفلو. اون بلوس عندنا لو ريفريجيرون اللي كيدوزنا فيه الماء. دونك هذه كدير لنا لا لو ريفريجيرون كيدير لنا هذا لو مونتاج هو اللي راه شفناه في الدرس الثاني بلوتو في الدرس الاول تاع ليستيريفيكاسيون. قلنا elle sert à éliminer quoi? Elle sert à éliminer non, c'est pas l'eau. Donc elle sert à l'ester. Voilà, c'est le montage qui s'appelle le montage de distillation fractionnée. Donc, distillation, montage de distillation fractionnée. نعم. Une réaction كنستعملو. هذا كيتستعمل pour éliminer l'ester pour avoir l'augmentation تاع le rendement, pour améliorer le rendement تاع l'estérification. ياك فاش كنصاوبوا ليستيريفيكاسيون entre un acide et un alcool قلنا كنكون عندنا لو روندمون ديالها ضعيفه. باش اننا اوغمونطيو هذا لو روندمون شنو كنديروا؟ كنإليمينيو سوا الماء او لا نإليمينيو ليستير. او باش نإليمينيو الماء كنستعملوا لو مونتاج ديال ديستيلاسيون فراكسيوني ياك. وباش نإليمينيو الماء كنستعملوا واحد لو مونتاج اللي قلنا سميتو مونتاج دو ديستارك. وي الى رجعتوا للشين يوتيوب اللي بارطاجيت معكم واللي عندكم كتمشيو ليها راه غتلقاوني موضح لكم كلهم. عطيكم
reflux شنو هو لو رول ديالو شنو هي لوتيليتي ديالو وعندكم فيديو اخر كيتكلم على لو مونتاج تاع ديستيلاسيون فراكسيوني امتى كنديروها كيفاش كدار شنو هما لي زاكسيسوار ديالها وكيفاش كنخدموا بها وعندكم تروازيام فيديو اللي كيتكلم على البرانسيب تاع المونتاج ديال دين ستارك كيفاش كيإليميني لنا الماء واضحه هادو دونك حاولوا ترجعوا لهم راه غتلقاوهم تما كاين باش تفهموا كيفاش كيدير الوغ معليش ندوزو لو مونتاج نيميرو 3 مونتاج 3 هاد لو مونتاج 3 اش كيدير لينا تما كاين montage numéro 3 montage numéro 3 c'est un montage de quoi éliminer l'eau montage de لا شيء هذا c'est un montage de l'hydrodistillation donc ce montage اللي هو كلاسيكي عادي كدير هنايا الشوفاج واللي درتو في 5 l'hydrodistillation هذا كدير داك لو ميلونج رياكسيونيل ديالك في هاد لي بالون ابري ليبوليسيون كيولي عندك لا فابور كيطلع لا فابور كيدوز في هاد لو تويو ابري كتوقع له ريفرواديسمون وكتشدو هنايا ما كيرجع حتى شي حاجه لهنايا بار كونطر عندك الديستيلاسيون فراكسيونيل دونك كاين شي حاجه اللي كترجع هنا وشي حاجه اللي كتمشي لنا لهنايا دونك كتسيباري لي دو هذا سي ان مونتاج دو هيدروديستيلاسيون الوغ بالنسبه لنا حنايا لو مونتاج اللي هو غير خدموا به هنايا سي لو مونتاج كوا سي لو مونتاج ا روفلو ولا لا très bien donc on doit choisir يعني بالنسبه لك حنا حاولنا نشرحوا كل شيء هنا شنو كاين ياك كاين مونتاج الاول الثاني الثالث كل واحد اش كيتسمى ولكن لا كيسيون نو دوموند كو دو دير كون دوا utiliser le montage on choisit on travaille par le montage numéro 1 qui était montage de chauffage à reflux. C'est bon? الخط واضح يا شباب ياك يعني كتقرا لكم تما كاين Monsieur, نعم monsieur pour le montage 1, pour éliminer. رفع الصوت ما كنسمعش مزيان Monsieur pour éliminer l'acide, le montage 1. لو مونتاج لا مونتاج غوفلو حنا قلنا ها هو عنده السؤال انت كتجاوب على السؤال الرابع قالنا كاين لانتيغي ديال الشوفاج غوفلو دونك شوفاج غوفلو قلنا عنده ياك deux objectifs اللي كنديروهم pour le montage ou là on utilise le montage ديال le chauffage à reflux pour deux objectifs. L'objectif الاول قلنا elle sert à augmenter la vitesse de la réaction. Donc هنا عندنا augmenter Accélérer la réaction. يعني accélération accélérer la réaction. Voilà. Éviter la perte des quantités de matière. Très bien. Donc éviter deuxième rôle c'est pour éviter la perte quoi de quantité de matière, de quantité des produits ou des réactifs. Voilà, de matière ديال le mélange, matière. Donc هذا هو اللي كنحتاجو فيه le montage à reflux ou bien le rôle ديال. Alors من بعد عندنا 5. ما فهمتش علاش. ارفع آية الصوت ديالك مزيان ما كنسمعش مزيان. وي آية. Monsieur, عافاك بغيت نسقسيك علاش اخترنا لو مونتاج 1 ماشي لو مونتاج 2. ما سمعتكش آية عاود الصوت مزيان باش نسمع. هضر بجاه شويه. قرب المايك ولا شي حاجه صوتك كيتسمع قليل. حتى نتوما كتسمعوها ضعيفه ياك؟ ماشي دابا بنيت ديري بحال السلمى. علاش اخترنا لو مونتاج 1 ماشي لو مونتاج 2؟ علاش اخترنا لو مونتاج 1 ماشي لو مونتاج؟ حيت قلنا حنا شوف مزيان دونك الا رجعتي للنص تاع التمرين الفوق راه قال لنا تما كاين كنستعملوا كنديروا هاد لو مونتاج ديالنا اي فوالا راه قال غتلقاي في التمرين في النص ديال التمرين مكتوبه فيه تما كاين لاسيد اسيتيل ساليسيليك او لاسبيرين بو اتر سينتيتيزي او لابوغاتوار ا بارتير دو لا رياكسيون انتر كذا وكذا الى نيدريت اون يوتيليزون لو شوفاج ا ريفلو. شتيها راه قبل من داك الاطار اللي فيه ليكواسيون مكتوبه كاينه واحد الجمله مكتوبه فيها ياك بروميير بارتي شوفي السطر الاول ديال بروميير بارتي السطر الثاني غتلقاي مكتوبه اون يوتيليزون لو شوفاج ا ريفلو سولون ليكواسيون سويفون واضحه فهمتي
Oui, monsieur, واضحة شكرا. Ça, العفو. Alors après, on va continuer l'exercice. Donc, question numéro 5. On a dit que on mélange ou bien on introduit dans quoi? Dans un fiole jaugé, donc ça le fiole jaugé il y a dit 0,1 mol d'acide salicylique et 0,26 mol de l'anhydride éthanoïque et quelques gouttes de l'acide sulfurique concentré. Après chauffage à reflux et les traitements de la purification, et on obtient des cristaux. L'aspirine dans la masse est égale à 15,3 grammes. Calculer le rendement. Donc, شنو عندنا؟ غادي نصاوبوا l'équation ديالنا. عندنا l'acide salicylique ولا اللي هو كيلعب لي الدور تاع الالكول مزيان زائد l'anhydride اللي هو l'anhydride éthanoïque. اش كيعطينا هنايا؟ رياكسيون توتال كتعطيني l'aspirine اللي هو الاستر. دونك aspirine زائد H, l'acide éthanoïque. Donc, je vais faire le tableau d'avancement. Je fais seulement l'état initial et l'état final, puisqu'ils n'ont pas demandé de tracer le tableau d'avancement. Donc, je limite sur l'état final et l'état initial. Alors, l'état initial, j'ai N0 de l'alcool, N0 de l'anhydride et 0 de l'aspirine, 0 de l'acide éthanoïque. Ensuite, une réaction totale. Donc, on a à l'état final N0 de l'alcool moins X max, N0 de quoi? De l'anhydride moins X max et le X max par X max ici. Bien, alors, qu'est-ce qu'on va faire? On a dit que le rendement de cette réaction R, c'est égal à quoi? Égal à N expérimental sur N théorique. Alors, le N théorique, N expérimental, il y a X final et le N théorique, il y a le X max بالنسبة لنا. Alors, إلا شفنا هنايا الرياكسيون ديالنا هنايا عندنا le X final à quoi est égal? C'est égal la quantité de matière تاع l'ester اللي هي de l'aspirine à l'état final. Expérimentalement, اللي هي N expérimental اللي لقيناها à la fin de l'expérience تاع l'aspirine. اش كتساوي لي هاد الان اكسبيريمونطال؟ كتساوي لي لا ماس تاع لاسبيرين اللي لقيناها اكسبيريمونطال ديفيزي بار لا ماس موليكولير تاع لاسبيرين. فوالا اذا نرجع نكتب اكس فينال ديالي في هاد الرياكسيون اللي هو ديجا راه سا رياكسيون توتال. وغتقول لي علاش انه خدمتي الساد اكس فينال هو راه رياكسيون توتال؟ نقول لكم لاننا كنديروا اكسبيريونس هنا، كنديروا لا سينتيز. وكما قلت لكم ديك المره ملي كتكون انت خدام في لا سينتيز راه والو عندك تيوريكمون رياكسيون توتال مي ما غتلقاش عندك اكس ماكس راه هي اكس فينال ديريكتوم، لان اكيد داك الماتيريال اللي تتخدم به على حساب لا بروسيدور اللي كتخدم واش انت حريفي ولا ماشي حريفي، واش كتضيع ولا ما كتضيعش، بالاضافه لدوك الاواني اللي كتستعملهم راه غتبقى لاصقه فيهم شي شويه. اذا سي سور غادي ما تكون عندك لو روندمون ما عمره ما غيوصل لك ل 100، يعني لو طو ما عمره ما غيوصل ل 100 وانما غيكون اونفيرون تقريبا كدا و90 نوصلوا ل 80 ل 90 ل 95 الى اخره. دونك الاكس فينال هي هذه. اش غتعطيني؟ غتعطيني هي لا ماس اللي قال لنا ديال ستار. دونك سي 15,3 ديفيزي بار لا ماس موليكولير دو لاسبيرين اللي هي 180. شحال خرجت؟ شي واحد يعطيني النتيجه. 0.085 مول. الوغ الا مشينا لان ولا الاكس ماكس، شحال هي الاكس ماكس؟ قلنا غتكون جوج الحوايج، يا اما انها تكون ان تاع الالكول اللي هي ان ان تاع الالكول اون دو لاسيد ساليسيليك، يعني هي ان تاع لاسيد ساليسيليك هي 0.1 مول، ولا اكس ماكس اكس ماكس 1 اكس ماكس 2 غتكون عندنا شحال؟ هي الان تاع من تاع لانيدريد. الوغ ان تاع لانيدريد شحال هي؟ ان جوج ياك، اي دو لانيدريد اللي هي 0.26
mol. Donc, si je compare les deux X max, comme conclusion, بأن الإكس ماكس إيجال 0,1 مول ياك هي صغيرة. En fait هما راه عطاوهم لينا قالوا لينا باش الا ما فهمناش حنا شنو نديرو قالوا لنا في التمرين باللي calculer le rendement de la synthèse sachant que le réactif limitant est l'acide salicylique. Ça veut dire هو الالكول اللي كيلعب هي الدور تاع الالكول في هذه الوضعيه. من بعد غادي ندير دابا لو روندمون ديالي ار اشنو غيستاوي ار كيساوي لنا قلنا هو لو طو سي لو اكس فينال ديفيزي بار le X max. Alors, le X final ديالي هو لقيناه 0.085 و ال X max ديالنا لقيناه هو 0.1 دونك صافي الا حسبتو هي 85%. و سي تو طافي نورمال عندنا الروندمون اللي كيمشي لنا ل 85% حيت كنديروا لا سينتيز. اما او نيفو تيوريك راه غنلقاو رياكسيون بويسكو توتال غنقولوا X max سي ايغال X final ايغال X max كوم لا رياكسيون توتال دونك تو ايغال 1. ولكن في الاكسبيريونس حنا قلنا كنديروا الصناعه هنا خدمنا ب 0.2 و 0.1 و 0.26 ولكن راه ضاع لينا شي حاجه في دوك الاواني اللي استعملناهم في الخدمه ديالنا حنا في التجربه. يعني في المصنع انت اكيد ملي كدير الصناعه ماشي دخلتي مثلا عندك وزين بغيتي دير غا وزين مثلا ديال الخياطه ماشي كاع التوب اللي شريتيه كله كتصنعه. فهمنا؟ اكيد ملي انت عندك شريتي واحد شوف عاد نتوما مثلا البنات ولا الاولاد شريتي شي توب بغيت تخيط على الجلابه اكيد غيشيط لك منها. شريتي توب مثلا 2 متر ولا 3 متر باش تخيط جلابه ما غاديش ديك 3 متر تستعملها كامله اوتوماتيكمون غادي غتبقى شي حاجه اللي هي ديال الشيت اللي كنسميوها داك الشيت. هذاك الشيت اللي كيضيع لينا حنا راه هو اللي كيضيع بسبب الخدمه ديال التجربه واش كنمانيبيلوها مزيان ولا ماشي مزيان ثم دوك اللي كيبقى لاصق لينا في الاواني ديالنا حيت كيدوز من بزاف تاع المراحل هذه. سكلاغ يا شباب راه اكيد هذا الشيء علاش كنحاول نديطاي معكم لانه نتوما قلنا في الدرس رياكسيون توتال ولكن لو روندمون خرجينا 85 غتجيو مع راسكم غتقولوا ويلي واحنا الدرس قال لنا رياكسيون توتال دونك خاصنا لو طو تساوي 1 هنا طو ما خرجتش لنا 1 راه سي با اون رياكسيون توتال لا راه رياكسيون توتال ونيفو اللي هو تيوريك. يعني اون فيت ملي كنخدموا تيوريكمون شنو كتوقع ولكن بويسكو كنخدموا في الاكسبيريونس كنخدموا في لا سينتيز راه حنا في لا رياليتي في شي اورغانيك كنحسبوا يعني شحال لقينا حنا لقينا لا ماس اكسبيريمونطال لقيناها 15.3 دونك فملي كنديروا لو روندمون هي لا ماس اللي لقيناها افيكتيفمون على لا ماس اللي غنلقاوها تيوريكو دونك فديجا عندي روندمون اللي هو طالع. الى نفس الاكسبيريونس ونفس المونتاج الى عطيته لشركه اخرى او لشي وزين اخر وقلت لهم صوبوا لي بهاد لي كونتيتي وكانوا كيحري فيا مزيان غيطلعوا لي هذا الروندمون عوض ما وصلت لي 85 غيعطيو لي هما 95. اذا سيتي كيستيون ديال ساجي دون كيستيون ديال لا مانيبيلاسيون تاع ليكسبيريونس بلوس هذاك لي مويان اللي كنستعمل. الوغ ندوز للتمرين الثاني الا ما كانش شي سؤال الله يرضيكم. Bien, je crois qu'il n'y a pas de questions. Exercice 4. Alors, l'exercice 4, alors, je partage la même chose, tenez l'exercice pour que tout le monde arrive à prendre l'exercice. Alors, l'exercice numéro 4, étude de la réaction de l'éthanoate d'éthyle avec l'eau. On mélange dans un ballon un mol de l'éthanoate d'éthyle avec un mol d'eau distillée. On ajoute quelques gouttes d'acide sulfurique concentré et on chauffe à reflux le mélange plutôt réactionnel. Pendant un certain temps, une réaction chimique se produit. Alors, premièrement, qu'est-ce qu'on a dit? À l'équilibre, elle reste 0,67 mol de l'éthanoate d'éthyle. Quel est le rôle de l'acide sulfurique ajouté? C'était deux caractéristiques de cette réaction. Écrire l'équation de la réaction chimique étudiée en utilisant les formules semi-développées, calculer la constante d'équilibre
K associé à l'équation de cette réaction. Deuxième partie, étude de la réaction de l'éthanoate d'éthyle avec l'hydroxyde de sodium. On introduit à la date t égale 0 la quantité de matière N0 de l'éthanoate d'éthyle dans un bécher contenant la même quantité de matière N0 de l'hydroxyde de sodium. Donc, on a une réaction qui se fait entre un ester, donc éthanoate d'éthyle, avec les ions OH-. Donc, c'est une réaction de quoi? Allô? l'hydrolyse. الهيدروليز كاين تيب ديال الهيدروليز راه ردوا عندنا الهيدروليز فيها شي حاجه بازيك بازيك هيدروليز بازيك ولا كنقولوا رياكسيون دو saponification. مزيان donc on considère une mélange réactionnelle obtenue à partir de V0 égale à voilà égale à 10 à la puissance moins 4 mètres cubes. L'équation c'est C4H8O2 plus HO- كتعطينا A- plus B. Écrire la formule semi-développée de l'espèce chimique et donner son équation, ou plutôt son nom. Dresser le tableau d'avancement. On suit l'évolution de la réaction en mesurant la conductivité du mélange réactionnel à des instants différents. Le graphe ci-dessous représente sigma, la conductivité, ainsi que la tangente à l'origine. À chaque instant T, l'avancement de la réaction est défini par l'équation suivante, au sigma la conductivité du mélange, en exploitant la courbe expérimentale. Qu'est-ce qu'on va faire? Calculer sigma à Tn2, la conductivité du mélange réactionnel quand x est égal à x max sur 2. Bien, l'avancement maximal de la réaction, trouver en minutes le temps T1,5 et déterminer en mol mètre moins 3, minutes moins 3, la vitesse de la réaction. Très bien, donc je vais commencer par la première partie de l'exercice et on va faire la deuxième partie dans une nouvelle réunion. Bien. Alors, l'exercice 4, partie 1. Étude de la réaction de l'éthanoate d'éthyle avec l'eau. Première question. Quel est le rôle de l'acide sulfurique? Donc, on a dit que H2SO4 joue le rôle de quoi? Est un Catalyseur. Catalyseur. Très bien. Catalyseur. Donc, le catalyseur, c'est une espèce chimique, ou plutôt, c'est une espèce chimique qui sert à accélérer la réaction sans faire intervenir dans l'équation. Deuxième question. Citez deux caractéristiques de cette réaction. Donc, réaction se fait entre quoi? Entre l'éthanoate d'éthyle et quoi? Et l'eau distillée. Donc, on a un ester plus H2O. Quand c'est une réaction d'estérification normale qui se fait en deux sens, donc elle va nous donner l'acide carboxylique plus l'alcool. Donc, c'est une réaction lente Et limitée. Limitée et athermique. Troisièmement, écrire l'équation de la réaction. Donc là, l'équation de la réaction éthanoate, il se fait entre l'éthanoate de quoi? Éthanoate d'éthyle. Là, c'est CH3COOC2H5, c'est l'éthanoate d'éthyle plus l'eau distillée H2O. Il va nous donner réaction à deux sens. On a un A. Quand on a le OH, on a le OH, donc ce sera CH3COOH, c'est l'acide éthanoïque plus HOC2H5. Donc, ce sont les composés de la réaction. Voilà. L'équation. Alors, après, écrire qu'on a l'équation de la réaction en utilisant les formules semi-développées. Quatrièmement,
Et ce qu'on va faire, on va essayer de calculer la constante d'équilibre. Alors, la constante d'équilibre, on a K égale à quoi? Égale à la concentration de l'acide fois concentration de l'alcool divisé par concentration de quoi? De l'ester fois concentration de l'eau. Alors, concentration de l'acide. Là, on a le tableau d'Yanna, l'acide, l'ester plutôt, l'ester plus le H2O qui a tenu réaction à deux sens qui a tenu l'acide plus l'alcool. Très bien. Alors, maintenant, l'état initial et l'état final. Donc, l'état initial, استعملنا 1 مول تاع l'ester, 1 مول ديال الماء. كان عندنا هنايا 0 مول pour les produits. L'état initial, l'état final, c'est 1 moins XF, 1 moins XF. Là, c'est la concentration de l'acide égale la concentration de quoi? De l'alcool égale à XF sur V ou la concentration. Donc, le K, c'est égal à quoi? À XF sur V au carré divisé sur 1 moins XF sur V, 1 moins XF sur V. Donc, c'est le 1 moins XF sur V, le tout carré. Ça fait, il y a le XF sur 1 moins XF, le tout carré. À la fin, l'exercice me dit qu'à l'équilibre, elle reste 0,67 mol de l'ester. Alors, on a N final de l'ester égale, d'après le tableau, 1 moins XF, et d'après l'exercice, est égal à 0,61. Donc, 0,67 égale à 1 moins XF. En fait, le XF, c'est égal à quoi? 1 moins 0,67, ça fait il y a 0,33 mol. Donc, si je remplace XF dans l'expression de K, j'obtiens la valeur de K. Donc, le K devient égal à 0,33 divisé par le 1 moins 0,33. Ça fait combien? C'est 0,25 si vous calculez la valeur de K. Donc, qui est égal à 1 sur 4, on a bien, c'est 1 sur la constante de l'estérification. Et l'inverse de la constante de l'estérification. واضحة شباب؟ Oui, monsieur. Oui. إذا ما كاينش سؤال, donc je passe au deuxième partie. La deuxième partie, le temps راه ما غاديش يكفاني, donc غادي نعاود ندير معكم deuxième réunion, نديروا فيه la partie الثانية من l'exercice, وهذيك الساعة نشوفوا شنو باقي لنا فات. واخا؟ Alors, on va partager دائما l'exercice. Voilà, donc bien, donc دائما Voilà, donc نشوفوا la partie الثانية تاع l'exercice. Alors قلنا la partie الأولى ديال l'exercice تكلمنا عليها, غنكملوا دابا la partie الثانية. Alors la partie الثانية dit que on introduit à la date t égale 0 la quantité de matière M02 l'éthanoate d'éthyle et dans un bécher contenant la même quantité de matière N0 de l'hydroxyde de sodium, Na plus OH-, de concentration, on obtient un mélange réactionnel de volume V0. L'équation de la réaction donc, est la suivante. Su'al awel, écrire la formule semi-développée de l'espèce
A- et donner quoi, son nom. Après, dresser le tableau d'avancement. Ensuite, on suit l'évolution de cette réaction en mesurant la conductivité sigma du mélange réactionnel à des instants différents. Le graphe C dessous représente les variations de sigma en fonction du temps. À chaque instant, donc l'expression de sigma s'écrit sous la forme suivante. Donc la formule de l'évolution de l'avancement en fonction de la conductivité. Première partie, calculer sigma à T1 demi lorsque x devient égal à x max sur 2. Deuxièmement, trouver T1 demi. Et troisièmement, calculer la vitesse de la réaction à la date T est égal 0. Très bien. Donc on va reprendre. On va reprendre notre exercice. Partie Tania. Voilà donc l'équation de la réaction, c'est C4H8 O2 à l'état liquide plus les ions OH- كتعطيني réaction dans un seul sens, donc كتعطيني le A- plus le P. On a déjà dit que cette réaction, c'est une réaction qui s'établit entre un ester, donc l'ester, et les ions OH-. Réaction qui تكون ما بين l'ester O, les ions OH-, راهي réaction de quoi? De saponification, ou bien le terme اللي ممكن نقولوا hydrolyse basique. Donc, جوجهم صحاح. إذا كي غنديرو تنصاوبوا هذا. Donc, je dois d'abord prendre la formule semi-développée تاع l'ester. شنو هو هذا l'ester اللي عندنا؟ C'est éthanoate d'éthyle. Donc, formule brute هي C4H8O2 ولكن الفورمول semi-développée ديالو هي CO éthanoate هكذا مع إيثيل اللي هو هذا 2H5. Donc, C هنا H3. هذا هو الإيثانوات ديتيل. مزيان الإيثانوات ديتيل قلنا ملي كنديروا لا رياكسيون ديالو مع لي زيون O- ولا OH- عفوا كتعطينا رياكسيون اونيك. اش كيوقع في الدرس؟ قلت لكم كيفاش كديروا لهاد الرياكسيون. كنجيو نقلبوا قلنا على لا بارتي اللي كتجينا لو راديكال اللي كيجينا من الكول اللي كيجينا من داك ايثيل الكيل. دونك البارتي الاخر هذا هو اللي كيجينا الار بريم. الا رجعتوا للدرس البارتي اللي كتجينا من الكول من بعد كنلقى هاد الاو اللي كتكون في لا بارتي. اش كندير؟ كنديفيزي هادي على جوج. هاد لا ليزون كندير لها لا ريبتور ديالها. ابخي اش كناخذ هاد لا شارج نيجاتيف كنجيبها نحطها هنا فوق من الاو ياك pour avoir هاد لا فورمول اللي كتكون ليا CH3CO-. دونك غتولي عندنا CH3CO-. دونك اللي هي الأ- يعني ليون كاربوكسيلات. ونزيد لا بارتي الثانيه اللي كتبقى كنشد هاد السي اللي هو كاربون وكنربطو مع الاو اش ديالي هنايا باش كنحصل علاش كنحصل على الكول ديالي اللي هو HO C2H5. دونك سي HO C2H5. الى عقلتوا دائما قلنا ان عندنا رياكسيون ديال سابونيفيكاسيون كتكون سيكري سو لا فورم سويفون استر زائد OH- كتعطيني في هذا لو سونس اللي هو اونيك كتعطيني لي زيون كاربوكسيلات اللي هما RCOO- بلس الكول ديالي اللي هو AL. اذا ها هي الا درنا كومباريزون ليستر هو هذا OH- هما هادو رياكسيون اونيك كتعطيني هادو ليون كاربوكسيلات. اذا لا بارتي جو برون لي نوسيون اللي طالبين مني هما السؤال قالك écrire les formules semi-développées ديال l'espèce A et donner son nom. Alors le A- ديال l'exercice راه هي CH3COO-. donc السميه ديالو هي ion de quoi
كاربوكسيلات ديالي شكون ايثان دونك ايثانوات يون نوات. الا مشيت للبي شنو هو ليليمون اللي عندي بي واخا ما مطلوبش في التمرين غادي نديرو معاكم. الوغ لو بي شنو هو عندنا هو اش او سي 2 اش 5. شنو هو هاد البي؟ هو الالكول ديال ايثانول. واضحه الفكره؟ خوله. Bien, donc je passe à la deuxième question. شنو غتعطيني هاد deuxième question? Dresser le tableau de quoi? D'avancement. Donc le tableau d'avancement غادي نصاوبو دابا ساهل. غيكون عندنا هو داك الاستار ديالنا دونك سي سي 4H8 O2 moins réaction. فديك امون شنو سميتها؟ ايون ايثانوات. كاربوكسيلات يعني ايثانوات. صافي مزيان. الوغ غادي نزيد معاه اش او موان كتعطيني رياكسيون دون اون سول سونس. غتعطينا اللي هي اللي سماوها سيل ا موان بلس هكا. هنا بويسكو طالب ليا الطابلو غنديرو بلي زيتاب 3. Alors, on a l'état initial, l'état intermédiaire et l'état final. Alors, l'état initial, شحال عندي ديال قلتوما تاع الاستار اللي عندي هنايا ديال الاستار. دونك عندنا C4H8O2 اللي هو الاستار. شحال عندي ديال لا كونتيتي دو ماتيير ديالو؟ قلنا اون انترودوي على دات تي تيغازور اون كونتيتي دو ماتيير M0. اذا عندنا هنا واحد لا كونتيتي ماتيير اللي هي M0 دو ليتانوات. avec quoi? avec la soude اللي عندها كونسونطراسيون ديالها اللي هي C0 وعندها الفوليوم V0. l'état initial donc عندي هنا 0 هنا 0. l'état intermédiaire donc c'est N0 moins X. C0 V0 moins X وهنا c'est X X. à l'état final donc c'est M0 moins X max حيت réaction totale C0 V0 moins X max وهنا X max X max. الا دختي انت ولا شي حاجه دير لها اكس فينال وتهنى منها حتى الاخر وعرف راه انك خدام اكس فينال. الوغ من بعد ليفوليسيون قلنا ديال هاد الرياكسيون كيعطيني هاد لا كورب سويفون. الوغ قال لي السؤال قال لي فوالا دونك chaque instant, l'expression de l'avancement de la réaction s'écrit sous la forme suivante: x de t égale moins 6,3 10 à la puissance moins 3 sigma plus 1,57 10 à la puissance moins 3. Alors, قال لنا السؤال الأول en exploitant ملي غنوظفوا داك لا كورب ديالنا غنحسبوا شنو غنحسبوا سيغما ان دومي. دونك شنو هي سيغما ان دومي بالنسبه لينا؟ دونك كالكولي سيغما ان دومي لا كوندكتيفيتي دو ميلانج رياكسيونيل كون lorsque t égale quoi t1 دومي x max على جوج. دونك je dois avoir la valeur de x max à quoi est égal. الوغ بعدا غادي الا لقينا اكس ماكس من هنايا دونك صافي غادي نجي من هنا وغندير اكس ماكس. الوغ الا جيت لهاد ليكواسيون ديالي خاصني نقلب على شحال عندي سيغما على دات تي ان دومي. دونك اون اكس ماكس حسب هاد ليكواسيون اللي عاطيني هما في لي دوني. دونك غتكون اكس ماكس هي لا ديسباريسيون تاع من تاع و اش موان لانه عاطيني سي في. Donc, on introduit cada ديال le bécher et contenant la même quantité de matière. même quantité de matière. Même quantité. Donc, N0 هي C. هاد N0 هي C0 V0. إذا X max غتكون هي le N0 اللي هي C0 fois V0. إلا درت ليها الكالكول شحال غتعطيني C0؟ C0 عندنا 10 و V0 هي 10 moins 4.
Donc c'est 10 moins 4. Ça veut dire il y a 10 à la puissance moins 3. Alors من هنايا نقدر نخرج الاكس ان دومي ياك. الا خرجت الاكس ان دومي هي اكس ماكس على جوج وغنرومبلاسي هنا ونحسب سيغما ان دو. واضحه شنو كنقول؟ ها اكس ماكس هي هذه وما قالوا لي حسب لينا سيغما ان دومي. الوغ شنو غادي نجي ندير انا في ليكواسيون؟ غنقول دابخي هاد ليكواسيون اكس ان دومي كتساوي لينا ناقص 6.3 10 أس ناقص 3 في سيغما ان دومي بلس 1,57 10 à la puissance moins 3. Donc pour calculer sigma 1 demi, je dois calculer quoi? Le x1 demi. باش ندير x1 demi خاصني نحسب x max. x max هو n0 هو c0 v0. alors حسبنا x max غادي نخرجوا منه x1 demi اللي هو x sur 2. غنقلب الورقه صافي عقلوا معايا على هادشي. خليهم هنا باش يبقى يبان لكم كاع شويه كوم سا ومتبعين معايا مزيان. اذا تيبان لينا هذاك الشيء اللي حنا باغيين نتكلموا عليه. alors قلنا سيغما او لا اكس ان دومي ايغال اكس ماكس sur 2 donc اللي هي 10 moins 3 sur 2 صافي هي 5 fois 10 moins 4 مول الى حسبتوها. من بعد غادي نجي ندير اون رومبلاس دون هاد ليكسبرسيون اور عندي اكس ان دومي ايغال موان 6,3 في 10 à la puissance moins 3 sigma 1 demi plus 1,57 10 moins 3. فاهمني اش كندير ولا عاكب بحدي اللي خدام وانتم لا؟ صدر متبين معايا مزيان. المهم هو تكونوا فاهمين اش كندير. دونك اكس ان دومي غادي نرومبلاسيها ب 5 10 موان 4 دونك 5 10 موان 4 ايغال موان 6,3 fois 10 à la puissance moins 3 sigma 1 demi plus 1,57 10 à la puissance moins 3. Qu'est-ce que je vais faire? Donc je vais résoudre l'équation et déterminer x1 demi. هذه ندوزها لهنا. Ça sera 6,3 10 moins 3 sigma 1 demi égale 5 plutôt moins 5 10 à la puissance moins 4 حيت هذه غنجيبها لهنا تولي ناقص وهذه غنخليها بلس 1,57 10 à la puissance moins 3. دونك الا حسبتوا لي هذه شحال غتعطيكم 6.3 fois 10 à la puissance moins 3 sigma 1 demi égale 15 ناقص 5 هي 10 c'est 10,7 fois 10 moins 4. شوف واش هي هذه ولا لا. الو كومون صا كتحسبوا ميزانيه ديال مدغشقر ولا؟ نعم شادو مشى ولا؟ شنو هي هذيك 1.04 واه تعطلتوا على قلت صافي واقيلا بقيت تعب وحدي مشاو هاد 1.07 في 10 أس ناقص 3. نعم 10 أس ناقص 3 ماشي 10 أس ناقص 4. لا ولكن 1.07 10 أس ناقص 3 اكزاكتومون لانني انا ما رضيتش بالي هي رضيتها 15. لا راه واقيلا صحيح هادشي اللي قلت. لا راه هي هذيك حيت درتي 10 شتي انتم دوختوني شتي انا كنحسب عام راسي وانتم بكالكيلو وحلتوا معايا تلفتوا بيان. Donc on a c'est 10,7 10 à la puissance moins 4. En fait donc sigma 1 demi est égal à quoi? À 10,7 sur 6,3 10 à la puissance moins 3 en dénominateur عندنا 10 moins 4. شحال غتعطيكم هذه؟ يلا ما تعطلوش ليا ثاني. عطات 0.16 شحال؟ 0.16 ومهم حداها 9 نقدروا نقولوا 0.17. 0.16
دونك 16 9 ياك قلتي حداها en fait donc l'unité اللي عندنا تما كاين غتكون اون على حساب ليكزيرسيس شنو هما لونيتي اللي عاطينا تما سيغما خاصها تكون اون سيمانس زيد سيمانس متر موان دونك راهما كاتبينهم لينا هنايا تما سيغما اون سيمانس باغ متر. الا رديت بالي انا عندي في ليكزيرسيس داك لا كورب ديالو ولا لو غراف اش فيه لي سيغما بالميلي سيمانس دونك جو دو ملتيبلي هذه فاش في 1000 غتعطيني سيغما 1 دومي سي ا بو بري تيغال ا كوا ا 169 اللي هي ميلي سيمانس متر موان زان دونك سي ا بو بري 170 تقريبا الا درت سي ا بو بري 170 millisiemennes par mètre. Alors, qu'est-ce que je dois faire maintenant? Donc, بالنسبة للسؤال الثاني, déterminer en minutes le T1 demi. Donc, comment je dois faire pour déterminer T1? Voilà. Donc, غادي نبارطاجي لكم ثاني هذه باش نفهموا اشنو كندير عاد باش نتكلموا انا وياكم. 150 نص يكون 125 نص سنة تكون 175 أعتقد شوية نص. Bien, donc نبداو. Alors, qu'est-ce que je dois faire? Donc, je dois chercher le diagramme ديال ou plutôt l'axe des ordonnées 170 donc عندي هنايا 100 ل 150 donc تقريبا كندوز بشحال عندي 100 110 120 130 140 لا غتكون بخمسه 105 110 115 120 انسي دو سويت دونك اذا غتكون عندي في هذه الحدود هذه من هنا لهنا 75 ها هي دونك هنايا هذه هي 150 ياك 170 هي هذيك في هذه الحدود. الا مشينا عندنا 155 160 165 170 دونك شاك كاري بتي كاري نكبرها شي شويه باش تبان لكم شاك بتي كاري راه كندوزو ب 5 ها انتم الا مشينا هنا نمشيو باغ اكزومبل عام من هنا لهنا عندي هي 5 10 هذه 10 هنا 15 20 25 30 35 40 45 50 اذا كل كارو صغيور كيمثل لي 5 الا جيت لهنا عندي 150 ها هي كاينه 150 في هذه البلاصه من بعد هنا غتكون 155 160 165 170 كيسو جو دو فير دونك غنمشيو مع 170 170 170 170 حتى لهنا وهذه هي 170 هي من بعد غادي نهبطوا مع هذا العكس ديالي هو هذا انا جاي هابط مع حتى لهنايا دونك هذه هي تي ان دو. الوغ لو تي ان دومي ديالي شحال غتعطيني هنا يلا حسبوا نتوما هنا عندنا جو كخوا 5 10 15 وشي شويه هنايا 15 هنايا 20 اذا 15 16 17 18 19 كوا ها 16 ها 17 ها 18 ها 19 هنا 20 دونك سي ابو بري تقريبا 17 ياك بريسك تقريبا 17 اللي غنقولوا دونك غيبقى لا بريسيزيون ديالكم نتوما في الخدمه صافي دونك تي ان دومي سي ابو بري تيغال 17 minutes. Bien. Alors, من بعد السؤال تيقول لي calculer la vitesse de la réaction à t égale 0. Pour calculer la vitesse à t égale 0 شنو غادي ندير؟ نعملو لا طونجونت. Bien. Donc نرجعوا ثاني لهنايا ونوريكم كي غنديروا ثاني الفيتاس. Alors, vitesse t égale 0. سؤال أخير c'est vitesse à t égale 0. قلنا هي 1 sur V0 الفوليوم تاع لو ميلونج مضروبة فاش في لا ديريفي دو x sur d de t à t égale 0. هذا هو لو فوليوم تاع لو ميلونج وهذه سي كوا هذه راه هي لا بونت تاع من تاع داك الطونجونت اللي عندنا في لا دات تي تيغال 0. اذا لا رجعتوا للتمرين عندكم فوليوم 0 هو 1 sur V0 جو كخوا 10 à la puissance moins 4 معطياكم بالمتر كوب
ونمشيو للديريفي. هذا كي غنديرو تنحسبوا هذا الديريفي. نعاود ثاني نشوف انا وياكم داك الكور من بعد باش نشرح لكم كيفاش غديروا. الوغ باش نحسب هذا هو لا دروات اللي عندنا، هو هذا. باش نحسب طونجونت ديالو جو في بروندر دو بوين. غناخذ باغ اكزومبل هاد لو بوين الاولى، وغناخذ هاد لو بوين، شي وحده من هاد لي بوين اللي كيبانوا نكبروا شي شويه دو فاصون يولي يبان ليا كلير. دونك غادي ناخذ باغ اكزومبل ناخذوا هاد لو بوين، ماشي مشكل، هي كتنتمي لهاد لا دروات هاد لو بوين. اذا الا مشيت لهاد لو بوين الاولى شنو هما لي كوردوني ديالها؟ الاكس ديالها هي 0، دونك لو طون ديالها ها هو 0، والايكغيك ديالها شحال؟ هو 250 ياك. من بعد غنمشي لهاد لو بوين الثانيه، شحال هي الاكس ديالها؟ دونك الا مشيت الاكس ديالها قلنا عندنا هنا 5 وهنا خديت 10، اذا الاكس ديالها هي 10 والايكغيك ديالها هي هذه. غندير لا بروجيكسيون ديالها من هنا على هذا، دونك سي ابوبري 165 ياك، حيت قلنا كنمشيو 150 155 160 165. دونك هذه هي لا بروجيكسيون ديالها. انت الا مشيتو للايكغيك هي هذه غتعطيك سي ابوبري. اذا هنا 165 دونك غيكون داكشي ابروكسيماتيف. إذا 165. Donc, qu'est-ce que je dois faire pour calculer d de x sur d de t à la date 0 في الزيرو؟ غادي ندير لا طونجونت ديال لا بونت ديال هذا. دونك غادي ناخذ هذه النقطة وهذه النقطة، غنبدا إيكغيك ديال الأولى موان إيكغيك ديال الثانية. إيكغيك ديال هذه هي 250 ياك، ناقص أو إيكغيك ديال الثانية هي 165، غنقسمها على إكس اللي سبقت الأول. بديت بهذه نبدا ثاني بهذه. إكس تاع الأولى هي 0 ياك، وإكس تاع الثانية هي شحال؟ عندي هي كوا تكون 10 هي 10. مي الفو فير اتونسيون، هذا راه سي با دي دو إكس سور دي دو تي. ردوا بالكم، هذا سي با لو دي دو إكس سور دي دو تي، هذا سي دي دو سيغما. بيان سي دي سيغما سور دي دو تي، لان عندي هنايا لا كورب راه دي سيغما سور دي دو تي. مزيان. دونك الا حسبتوا هذه عطيوني هذه شحال كتساوي هنا، نكتبوها باش عاد نرجعوا. لا يلا حسبوا لي هذه شحال. دونك سي موان، نحولوا من الميليسيمنز ماشي مشكل، غير خليها بالميليسيمات في الاخر وغادي نضربها في 10 بوسونس موان 3 صافي. يلا بسرعه بسرعه. بشوية ناقص 111. شحال خرجت؟ ناقص 8.5. ناقص 8.5، ولكن عندنا لونيتي هي الميلي سيمانس ياك، متر موان زان، وعندنا المينيت موان زان. صافي. الا بغينا نحولوها للسيمانس غادي نضربوها في 10 بوسونس موان 3. دونك عقلوا على هذه القيمه، سجلوها في شي ورقه عندكم باش نوريكم كي غندخلوا. الوغ باش انا نقلب على دي دو اكس غادي نديري في هاد لا فونكسيون، غادي ندخل الديريفي على هادي ياك. اذا كي غندير ليها تما غتولي عندي، رجع دابا حيت غادي ناغيطي هاد لو بارطاج ديال ليكزارسيس ورجع للنص ديال. الوغ قلنا دي دو اكس غتكون هي 1 سور 10 على بويسونس موان 4 اللي هو لو فوليوم ديالنا، فاش في الدي على دي دو تي. وشنا هي الاكس اللي عندنا؟ دونك الاكس هي ديك الفورمول اللي غناخذها كامله، هي ناقص 6.3 في 10 أس ناقص 3 في سيغما بلس 1.57 10 موان 3. دونك الا درت الديريفي لهادي غتولي عندي هي ناقص بلوطو هي 1 على 10 على بويسونس موان 4. الديريفي ديال هاد الاولى هذه كتخرج هي موان 6.3 فوالا في دي ديال سيغما على دي دو تي. فوالا دي ديال سيغما سور دي دو تي. هاد الديريفي ديال هادي كيعطيني 0. فهمتوني دابا شنو درت؟ هاد الديريفي ديال هاد البارتي مشات 0. اش غتبقى لي النتيجه؟ هي ناقص 6.3
10 أس ناقص 3 على 10 أس ناقص 4 وغنضربها في ديك الديريفي ديال سيغما، وهاد الديريفي ديال سيغما هي اللي حسبناها في المبيان، عقلتو؟ هي اللي خرجت لينا ناقص 8.5 10 أس ناقص 3 باش نحول. نعم حولها. قالت لك سلمى اكسبتيها. سلمى يمكن داخله كلشي سلمى كاينه حمو داخلين كلهم. حيت قالت لي اي كاينه صافي شكرا. بيان دونك نرجعوا نكملوا. اذا قلنا ليكواسيون ديالنا ملي غنحسبوا هذه هي الفيتاس فقط، غنمشيو دابا نديروا ليها الكالكول النيميريك ونشوف شحال غتعطينا. وغنحط الطريقه الشباب اللي خدمت بها. وي ماشي واضحه. مزيان يلا عطيني شحال الكالكول. الو الفيتاس في 0 ايكال كوا او لي موا راه غيمشيو. نعاود لكم الكالكول هنا باش سبا ما تنقلوهم. moins 6,3 10 moins 3 divisé par 10 moins 4 que je multiplie par moins 8,5 fois 10 moins 3. شحال خرجت؟ 0.53 53 لونيتي هي اللي عندنا او مول ياك متر موان 3 مينوت موان. فوالا هذه هي الفيتاس ديال التمرين، فيتاس دو لا رياكسيون. كاين شي سؤال في التمرين؟ لا. Bien, donc on s'arrête ici. La prochaine fois ان شاء الله الرحمن الرحيم غادي ندير معكم الدرس تاع موفمون دو روتاسيون، و غنبداو هاد لي زيكزارسيس اللي بقاو هنا. باقي واقيلا شي اكزارسيس واحد، حاولوا انه تخدموه. نشوف معكم لا كاين شي اسئله لا سيونس بروشين قبل ما ندير الدرس تاع الفيزيك. ابخي نرجعوا ليهم دو طون زون طون صافي، باش ملي نساليو نبداو شويه ديال لي زيكزارسيس تاع الوطن. واخا صافي. يلا كاين شي سؤال عندكم قبل ما نمشيو؟ لا أسي. نو ماشي. دونك الا كنتو بغيتو نبارطاجي لكم هاد لي فيديو بحال هكا بلي كوريكسيون با ملي تبغيو تعاودوا هاد الشيء تصححوه ولا شي حاجه، شوفوا غير نتوما فينا بلاصه نقدر نديرهم لكم. حيت بحال ديك المره سلمى واقيلا عندها شي بلاصه كديرها بريفي يوتيوب ولا شي حاجه تما كاين باش تبقاو تشوفوا. نعم ايوا صافي مزيان. دونك خلي بيناتكم تما كاين باش تقدروا تخدموا به تما. يلا صافي. دونك انا نصور لكم هاد لي كوريكسيون دابا ونصيفطهم لكم وانتم حاولوا